لېكسىيىمىزنى داۋاملاشتۇرىمىز، ھۆرمەتلىك ۋەتەنداش. بۈگۈن چىسلاغ 2022-يىل 11-ئاينىڭ 28-كۈنى. ئەندىكى ماۋزۇ مۇنداق. شىنجاڭدا، يەنى مۇستەملىكە ئۇيغۇرىستاندا تراگېدىيە يۈز بەردى. تۈركىيە ھۆكۈمىتى بايانات ئېلان قىلىپ، جۇڭگو كومپارتىيەسىنىڭ ئېنىقلىما بېرىشىنى تەلەپ قىلدى. ماۋزۇلۇق خەۋەر 11-ئاينىڭ 27-كۈنى ۋەنۋى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. شىنجاڭ مۇستەملىكە ئۇيغۇرىستاننىڭ پايتەختى ئۈرۈمچى شەھىرىدە قامال قىلىشنىڭ ئېغىرلىقى سەۋەبلىك ئوت ئاپىتى يۈز بېرىپ، نۇرغۇن ئاھالە، ئۇيغۇر ئائىلىلەردە ئادەملەر ئوتتا كۆيۈپ قازا قىلدى. بۇ ئاپەت خەلقئارادا ئىنتايىن كۈچلۈك غەزەپ پەيدا قىلدى. تۈركىيە جۇمھۇرىيىتى تاشقى ئىشلار مىنىستىرلىكى جۇڭگو كومپارتىيىسى ھۆكۈمىتىنىڭ نۇرغۇن كىشىلەرنىڭ ئوت ئاپىتىگە ئۇچرىشىنىڭ سەۋەبلىرىنى تۈركىيە ھۆكۈمىتىگە ئېيتىپ بېرىشىنى تەلەپ قىلدى. تۈركىيە تاشقى ئىشلار مىنىستىرلىكى بايانات ئېلان قىلىش ئارقىلىق مۇنداق كۆرسەتتى: بىز ئوت ئاپىتى يۈز بېرىشنىڭ ئارقىسىدىكى ئامىللارنى ئوچۇق ئېلان قىلىشنى تەلەپ قىلىمىز. تۈركىيە تاشقى ئىشلار مىنىستىرلىكى مۇنداق كۆرسەتتى: جۇڭخۇا خەلق جۇمھۇرىيىتى شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايونىدا ئوت ئاپىتى يۈز بېرىپ، نۇرغۇن ئۆلۈم يېتىم كەلتۈرۈپ چىقارغانلىقىدىن خەۋەر تاپتۇق. بىزنىڭ يۈرىكىمىز ئاغرىدى. تۈركىيە تاشقى ئىشلار مىنىستىرلىكى بۇنىڭ ئۈچۈن تەزىيە بىلدۈرىدۇ. كۆيۈپ يارىدار بولغانلارنىڭ تېزرەك ئەسلىگە كېلىشىنى ئۈمىد قىلىدۇ. ئۈرۈمچى شەھىرىدە ئۇيغۇرلار ئولتۇراقلاشقان رايوندا 11-ئاينىڭ 24-كۈنى كەچتە ئېغىر ئوت ئاپىتى يۈز بەردى. بۇ مۇخبىرنىڭ گېپى. بۇ ئاپەتتىن كېيىن جۇڭگو ئالاقىدار تەرەپلەر مەسئۇلىيەتنى ئەكسىچە ئۇيغۇر ئاھالىلەرگە ئارتىپ قويۇپ، ئۆزىنى قۇتۇلدۇرۇش ئىقتىدارى يوق ئۆسەك تارقاتتى، دېدى. تورداشلارنىڭ كۈچلۈك غەزىپىنى قوزغىدى. جۇڭگو مەملىكىتىدە كۆپلىگەن شەھەرلەردە نارازىلىق، غەزەپلىنىش نامايىش كۆتۈرۈلۈپ، شۇنىڭ ئۈچۈن ئەركىنلىك تەلەپ قىلدى. مۇستەبىت تۈزۈمگە قارشى تۇرىمىز، دېدى ۋە قاتتىق شوئار توۋلاپ، شى جىنپىڭ تەختتىن چۈش، جۇڭگو كومپارتىيەسى تەختتىن چۈش دەپ تەلەپ قىلدى. نۇرغۇن كىشىلەر مۇنداق ھېسابلىدى: جۇڭگودا سىياسەت يېڭى بىر بۇرۇلۇش دەۋرىگە كىردى. قىسقا خەۋەر بىلەن ئاڭلاڭ. ئاق قەغەز ئىنقىلابى مەملىكەتلىك ئومۇملاشتۇرۇلغان خەۋەر. ئىش تاشلاش، ئوقۇش تاشلاش، شى جىنپىڭنى ۋەزىپىدىن ئېلىپ تاشلاش. باتۇرلار، سىلەر يېتىم ئەمەس. پۈتۈن دۇنيا سىلەرنى قوللاۋاتىدۇ. ماۋزۇلۇق ۋىدېئو فىلىم 11-ئاينىڭ 28-كۈنى يۇتۇبتا ئېلان قىلىندى. يەنە بىر خەۋەر. شىنجاڭ ئۈچۈن ياكى مۇستەملىكە ئۇيغۇرىستان ئۈچۈن. بۇ يەردە ھېلىقى سىياسەتتىن تاشقىرى نەرسە جۇمۇ بۇ گەپ. بىز ھەرگىز جىم تۇرمايمىز. ئۈرۈمچىدە يۈز بەرگەن ئوت ئاپىتى ئاق قەغەز ئىنقىلابىنى كەلتۈرۈپ چىقاردى. جۇڭگونىڭ ھەر قايسى جايلىرىدا بۇنىڭ ئۈچۈن ھېسداشلىق قىلىپ، نامايىش كۆتۈرۈلدى ۋە شى جىنپىڭ تەختتىن چۈش دەپ توۋلىدى. خەلقئارا ۋەزىيەت. 11-ئاينىڭ 28-كۈنى سەنلى خەۋەرلىرى.